ድምጽ ያሰና እዚ ድምጽሁም ድምጽ ያሰናይ ድምጽ አሰና በሐጽር ማዕበል ሶኒ በቆጻጽራ ኤርትራ ካፕሳት ሽሞን ተክሳፕሳት ሻተምሸት ብ15 ሽሕን 245 ኪሎ ሄርትስ ወይ ኣብ 19 ሜትር ባንድ ናብ ኤርትራን ከባቢኣን ዝፍኖ ኣብ መላእ ዓለም ዝርከቡ ኤርትራውያን ብኦንላይን ኣብ ኣሰና ዶት ኮም ዝከታተልዎ ነፃ ሬድዮ ኤርትራውያን እዩ። ክቡራት ተኸታተልቲ ድምፂ ሰና ከመይ ቀኒኹም? ኣብ ናይ ሎም ሶኒ ሓሙሽተን ሓሰ መደብና ፈለማ ዜና ቀፂልና ድማ ካልኣይ ክፋል ናይቲ ብዝሓለፈ መደብና ብምኽንያት ህፅረት ግዜ ፀሚቑና ዘቕረብናልኩም ናይ መወዳእታ ዕርዲ ህግደፍ ቀዳማይ ዕርዲ ተቃወምቲ ዝብል ዓንቅፅ ከነቕርበልኩም ኢና። ሰናይ ምክትታል ይግብረልኩም። كما يوعدكم تخاتلت مدبنا نايلوم زينا زغرب لكم دانيل سلوموني فلمار استاذ زينا ملكاو سرعة تقدف نعسران شمون تنابالات حايل بحر إرترا أكبابي باردولي زوبا سميناو قيح بحر خندرشن ديموكراسي ود بعفار قيح بحر استبال مكسق أسحاب بيرو منيستر زوباو محدار آتول ميكايل قبر مريم هندبت عارفو سرعة تقدف نتبغت سالي خطسابو تسنحن فيدرالاو منقسة سوماليا بوقع خمز فلوتو قليتو زينا بزرزر ملكاو سرعة تقدف نعسران شمون تن أبالات حايل بحر إرترا أكوا باردولي زوبا سمينا قيح بحر خمزرشنة ديموكراسي ود بعفار قيح بحر استبهل من قسقاس أبزل أخو غازيت أو مقلس حبيرو مسرد تحبريتا بمول أمتم قدايات تولد تعفار كخون خلو مرح مكينا أم حداري زوبا قيح بحر تقار داول لقرقيس نزنبرا أو تستاخ تهدمو حاسيبكم بزبل مخنيات أبزحال فسو من كمسترشنو كابتبوتا نزبا صحو حبريتا بمتكاسي غنزب ኣብ ኣሃዱታት ሓይሊ ባሕሪ ኤርትራ ዘይምርጋእ ከም ዝቐነየ ክውረ እኳ እንተቐነየ እዚ ዝተጠቕሰ ጉዳይ ምስኡ ዝተኣሳሰር ምዃኑን ዘይምዃኑን ርጉፅ ሓበሬታ ኣይተረኽበን። ቅድሚ ሕጂ እውን ኣባላት ሓይሊ ባሕሪ ኤርትራ ጃላቡ ሒዞም ናብ ስዑድ ዓረብ ብሕልፊ ድማ ንየመን ብምስጋር ብተደጋጋሚ ግዜ ዕቑባ ክሓቱ ከም ዝፀንሑ ይፍለጥ። ሚኒስተር ዞባዊ ምሕዳር ኣቶ ወልደ ሚካኤል ገብረ ማርያም ትማል 4/1/213 ሃንደበት ዓሪፉ ብመሰረት ሓበሬታ መራኸቢ ብዙሓን ህግደፍ 72 ዓመት ዝገበረ ኣቶ ወልደ ሚካኤል ኣብ ጋሽ ባርካ ናይ ስራሕ ምምፃሕ ፈፂሙ ናብ ኣስመራ እናተመልሰ ኣብ ከረን ይዓሪፉ። ጠንቂ ሞቱ እንታይ ምዃኑ ግን ኣይተገልፀን። ድሕሪ ናጽነት ንነዊሕ ዓመታት ሚኒስተር ማይን ኣከባብን ኮይኑ ዝሰርሐ ኣቶ ወልደ ሚካኤል ገብረ ማርያም ኣብዚ ቀረባ እዋናት እዩ ናብቲ ሚኒስትሪ ዞባዊ ምሕዳር ኣቶ ማሕመድ ሸሪፎ ብሰንኪ ፖለቲካዊ ረኣዩ ምስ 11 ብፆቱ ብ2001 ኣብ ማእሰር ተዳጒኑ ዳሃዮ ካብ ዘጥፍእ ኢሳያስ ምስ ኣመሓደርቲ ዞባታት እናተራኸበ ብቐጥታ ዘመሓድሮ ዝነበረ ሚኒስትሪ ዞባዊ ምሕዳር ተዘዋዊሩ ገዲም ተጋዳላይ ወልደ ሚካኤል ገብረ ማርያም ሓደ ካብ መሰረቲ ምንቅስቃስ ሓርነት ኤርትራ ሓላካ እዩ። እቲ ንመሰጋገሪ መንግስቲ ሶማልያ ብምፅባእ ዋና ደጋፊ ጥሩፍ እስላማዊ ምንቅስቃስ ሶማልያ ኣሸባብ ብምዃን ክሳብ ሕጂ ብባይቶ ፀጥታ እገዳ ተገይሩሉ ዘሎ ምልካዊ ስርዓት ግደፍ ንፌደራላዊ መንግስቲ ሶማልያ ብወግዒ ከም ዝፈለጦ ብመንገዲ ወኪሉ ኣብ ሕብራት ሃገራት ኣቶ ራእያ ደስታ ምስ ድምፂ ኣሜሪካ ኣብ ዝገበሮ ርዝርርብ ገሊጹ። እቲ ንመሰጋገሪ መንግስቲ ሶማልያ ብምፅባእ ዋና ደጋፊ ጥሩፍ እስላማዊ ምንቅስቃስ ሶማልያ ኣሸባብ ብምዃኑ ክሳብ ሕጂ ብባይቶ ፀጥታ እገዳ ተገይሩሉ ዘሎ ምልካዊ ስርዓት ግደፍ ንፌደራላዊ መንግስቲ ሶማልያ ብወግዒ ከም ዝፈለጦ ብመንገዲ ወኪሉ ኣብ ሕብራት ሃገራት ኣቶ ራእያ ደስታ ምስ ድምፂ ኣሜሪካ ኣብ ዝገበሮ ዝርርብ ገሊጹ። እቲ ብሰንኪ ዓንዳሪ ፖሊሲኡ ንኤርትራ ሃገርና ካብ ዓለም ዝነጸላን ዝኾነናን ስሕታኑ ንምሽፋኑን እገዳ ትርጉም የብሉን ብምባል ንህዝቢ ኤርትራ ከዳናግድ ዝፈተነ ስርዓት እግደፍ ኣብ ትሕቲ እቲ ኣብ ዝባኑ ጸኒዑ ዘሎ እገዳ ተንበርኪኹ እዎ ንመንግስቲ ሶማልያ ኣሚኖንሉ የ ኢሉ መልሓሱ ይዓጽፍ እኳ እንተሎ ብዛዕባ እቲ ኣብ ልዕሊ ኤርትራ ዘውረዶ ተነጽሎን ዕንወትን ግን ብትጋት ሓላፍነት ኣይወሰደን። በንጻሩ ስርዓት እግደፍ ገና ምስ ኣሸባብ ምትሕባሩ ከም ዘይቋረጸ ጸብጻብ ሞኒተሪንግ ግሩፕ ኣብ ዝገልጸሉ ዘሎ እዋን ካ እዩ ናይ ፖሊሲ ለውጢ ገይረ ዝብል ዘሎ። ኣብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ቺካጎ እትነብር ስማ ክዕቀበላ ዝሓተተት ግድስቲ ደጋፊት ኣሰና ድምፂ ኣሰና ንምስሳን $300 ኣውፍያ ኣብ ጀርመን ዝነብር ስሙ ክዕቀበሉ ዝሓተተ ግዱስ ደጋፊ ኣሰና እውን ድምፂ ኣሰና ንምስሳን £100 ኣበርኪቱ። ድምፂ ኣሰና ነቶም ድምፂ ኣሰና ንምስሳን ኣበርክቶ ገንዘባዊ ወፍያ ዝገበሩ ግዱሳት ደገፍቲ ብስም ኩሎም ተኸታተልታ ብፍላይ ድማ ብስምቲ ኣብ ውሽጢ ኤርትራ ብስርዓት ግደፍ ሓቀኛ ሓበሬታ ከይረክብ ተዓፊኑ ዘለዉ ፅሕ ህዝቢ ኤርትራ ኣዝያ ተመስግኖም።
نايلوم زينا عبزي فتسم سناي من كتال مسترفة مدباتنا تقدنانا حدي بحق لبنا حدي وردور بحدي عماتينا مستفر بيت بلنا شبدي حسن كتبع وعد السلام تبلا كما عرارة تسرع ترئيك تبلا تشامو هزبي بحان سمنا كين خون ششايبانا نعين عاي كيبلا مبتل لاي وقيد لنا والتحدي النبتة ترنا زنقصين خطل زودقين خنتكل عيدون عد وعيل ايده ولا ول بحان سمنا كي نخون ششايبانا نعين عاي كيبلنا مثل لاي وقيد لنا والتحدي النت كثيرنا زنقصين خطل زودقين خنتكل عيبنا عد وعيل إزح ناي مودعت عرضه قدف قدام عرض تقاومتي قال اي كفال وغناو بوليتيكا يواتس دو اتي يامنغو تغادالاين دي تغادالاين تغادالاي قبار وارساي كالوست مركو تفللي زفترو زي متأمان بقوانو لوتي كاممسا زعن قفتر يوكوان تقوني هب حدا ولدو زحلف عد مثل زي بلو آمن از الشقلا يكونن مسهاي مانوت بيهير او راجا وي كبابت اساسي روز كايد وغناوي بولوتيكاقن بفلايب كمزنا ارتراز امسل بوزحاوياك او ما حبرت سبزلو هاقر مثل نايتي نابقجت كبتسحزخ الالو تاو سعبيناتو بقللو زي حاويئيو قدم مقتصالنا وغناو بولوتيكا ويكا سكتريان بولوتيكس للي اللوم كند طبعاتن تاي مخانوم مدهساس طبقيو هايمانو تاوي بيهراوي او راجاوي ويكا كبابياوي او وداد باحيزو وغناو بولوتيكا زكايد ود بيهون محبر قجل او ربحا ويكا غروب انترستيو زقدم سبيبا تحساسبو هاگر او رأيكا ممعباليق ايدو نخال اوت قجلتات بعينس الإيرئي فليونتا تحساسبانا يكال اوتا يخبرن تراي زيكوني انتلايا وشت قجل ليونا يزركبو باعتاتات ميزانا ويات تحساسبا يتصاورن مسكال اوت كاب ابزر راخبو وابزفلالي وقودياتا توكيرو يكراخر كامزع عبيت الايقو مسمسات اوزخون قجلتات مكنقاني مرز تنتصلو يزوتر
ዋንነት ሐቅ ምስው ጥራይ ዘሎ ኮይኑ ይስምዑ በንጻሩን ሐልኦት ይዝልፍን ይካፍእን ደረቅ መርገጽታት ይሕዝ አብል ዝብን ዘተን ወናይ አምነን ጸቅጥምስ በዝሖውን ናብ ጎነጽን ግጭትን ይመረሕ አብሰሜን አየርላንድ አመንጎ ሀገራውያንን ህብረታውያንን ንዘበናት ዝቀጸለ ብጎንጽ ዝልለ ፖለቲካው ፍልሊ አብዝ እዋንዚ አማእከላይ ምብራቅ አመንጎ ሽዓንሱንን እስላም ዝረአ ዘሎ ረጽምታት ከዓ ናይ ዝንዛረበሉ ዘለና ወገናዊ ፖለቲካ ኣብነታት እዮም ደንበ ተቃውሞ ሃገርና ንመብዛሕትኡ ጠባያት ናይ ዝወገናዊ ፖለቲካ ዘማለ እዩ ብእዉ ጃብ ሃይማኖት ብሄር ዝተመስረተ ኣወራድባ ዘለዎም ሓያለ ውድባት ኣለዉ በስማቶም ይኹን ብወሪኦም ሃገራዊ ውድባት ክመስሉ ዝመጣጠሩ ውሕዳት እኳ እንተለዉ ወገናውነቶም ይጐሊሑ ዝረአ ኣብ ደንቢ ተቃውሞ ዛጊት ሃገራዊ ምንቅስቓስ ኣይማዕበለን እቲ ብመንገዲ ኪዳን ክዕወት ዘይከኣለ ስምረት ብመንገዲ ሃገራዊ ባይቶን ዲሞክራስያዊ ለውጡ እውን ኣይተረኽበን ዋላ ብ ከምዚኣቶም ዝኣመሰሉ ብኪዳን ብምሕዝነት ይኹን ባይቶ ሃገራዊ መቃለሲ ባይታ ከዋድዱ ትፅቢ ዝተገብረሎም ኣጋጣሚታት ጉጅላኣዊ ረብሓታት ካብ ሃገራዊ ረብሓታት ብቐዳምነት ክስርዑ እዮም ተራእዮም ንውድባት ይኹን ማሕበራት ከም ትካላት ወይ ከዓ መሳርሒ ናይቲ ምእንቲ ሃገራዊ ረብሓ ክውቃዕ ዝድሊ ዕላማታት ኣብ ክንዲ ምርኣይ ካብ ሃገር ንላዕሊ ናይ ምርኣየን ዝምባለ ኣሎ ሕምረት ናይ ሽግር እዚ ከዓ ኣብቶም ፖለቲካዊ መራሕቲ ዘሎ ውድድር ስልጣንን ናይ ምትዕብላል ባህግን እዩ ወትሩ ለውጢ ከመይ ኢሉ ከም ዝመጽእ ዘይኮነስ ድሕሪ ለውጢ መን ዓብላሊ ቦታ ከም ዝህልዎ መን ስልጣን ከም ዝሕዝ እዩ ክርክሮም ከም ንቡር ዓውደ መጽናዕቲ ዋዕላ ጉባኤ ተቃውሞ ነቲ ኣብ ስልጣን ዘሎ ስርዓት እትብድሃሉ እስትራተጂን ስልትን እትቕይሰሉ ሓይልታት እተስምረሉ መኣድታት ዘተይ ክኸውን ዝግብኦ ኣብ ደንበ ተቃውሞ ኤርትራ ግን እቲ መድረኻት ዓውዲ ውግእ ሕድሕድ ኮይኑ ዲክታተርያዊ ስርዓት ህግደፍ ከም ጫለዳ እዩ ዝዝክር እቲ ንዋዕላ ወይ ጉባኤ ዝመስል ውራይ መዓልታት ወይ ኣዋርሒ ክተርፎ ከሎ ኣቐዲሙ ናይ ፍልሊ ነታጉ ይትከል ከምቲ ኣብ 2011 ጉባኤን ዲሞክራስያዊ ለውጢ ክግበር ከሎ መዝጎግቲ ሓደ ኣባል ኮሚሽን ጠንቂ ኮይኑ ዘዋጠጠ ኣብ ካልኣይ ኣኼባ ሃገራዊ ባይቶን ዲሞክራስያዊ ለውጢ ርእቶ ምንቅስቓስ ኩናማ ብዓዋተ ቀንዲ ዛዕባ ኮይኑ ኣኼበኛታት ዝፈላለየ ሕጂ እውን ጉባኤ ኣዋርሕ ተሪፍሉ ኣብ ዘሎ ግዜ ምእላይ ኣቦ ወንበር ፈጻሚ ሽማግለ ድሮ ነገር ኣዋዲድሎ ብከምዚ ዝኣመሰለ ምኽንያታት ከአን ሓንቲ ክኾና ብቆፀራ ዝተረኸባ 2-3 ውድባት ኮነ ማሕበራት ኤርትራ 4 ወይ 6 ኮይነን ተፋርየን ዝምለሳ መበገሲኡ ግን እንታይ እዩ ህዝቢ ኤርትራ ብዙሓዊ ሕብረተሰብ ምዃኑ ንኹሉ ብሩህ እዩ ኣብ ሃይማኖታዊ እምነትን ቋንቋን ልምድን ዝተመስረተ ከም ባህርያዊ ክግለጽ ዝከኣል ፍልልያት እኳ እንተለዎ ብሕድሕድ ስኒትን ምክብባርን ተኸቓቒልካ ምንባርን ዳኣይልለ እምበር ብሰበብ ዞም ፍልልያት እዚኣቶም ናይ ምትፍናንን ግጭትን ታሪኽ የብሉን ሃይማኖቱ ቋንቁኡ ባህሉን ልምዱን ይፈቱ ካብ ናቱ ንዝተፈለየ ሃይማኖትን ቋንቋን ልምድን ድማ ይጸልእን ሃይማኖቱ ቋንቁኡ ባህሉን ልምዱን ይፈቱ ካብ ናቱ ንዝተፈለየ ሃይማኖትን ቋንቋን ልምድን ድማ ይጸልእን ጐዛዚኻ ምግዝኡ ክጥዕሞም ብውዲት ፍልልያቱ ኸጋፍሑ ዝፈተኑ ባዕዳውያን ከይተረፈ መድፍፍኦም ኣይተዓወተን ማእከላይ ምብራቕን ምድሪ ሓበሻ ናብ ዝዳረትሉ ጂኦግራፍያዊ ከባቢ ዝርከብ እኳ እንተኾነ ብኽልቲኡ ጽልዋታት ናብቲ ወይ ናብቲ ከይተመንዐ ኣብ ክላ ሓንቲ ካርታ ሓቢርካ ምንባር ዝመረጸ ህዝቢ እዩ ኣብቲ መግዛእቲ ኢትዮጵያ ንምምካዝ ዝተኻየደ ናይ 30 ዓመታት ዕጥቃዊ ቃልሲ ኤርትራውያን ንሕድሕድ ምክብባሮም ናብ ምትእማና ማዕቢሎም ኣብ ሓደ መስርዕ ተሰሊፎም ተቓሊሶም እቲ ኣብ ውሽጢ ኤርትራ ዝርከብ ካብ ዝቐደሙ ነዚ ሰናይ ልምዲ እዚ ዝወረሰ ከምኡ እውን ብተሳታፍነትን መስዋእትን ኩሉ ወገናት ኤርትራ ዝተመዝገበ ዓወት ብዓይኑ ዝረኣየ ህዝቢ ነዚ ኣታዚ ምቕጻል ከም ዝጽብቕን ከም ዘዋጽእን ኣጸቢቑ ስለ ዝፈልጥ ካብኡ ሸተት ክብል ኣይደልን እዩ ናይ ፍልልያት ዋቕነታት እምበኣር ብቐንዱ ኣብ ግዳም ይኹን ኣብ ውሽጢ ብናይ ፖለቲካ ካድረታቱ ፖለቲካል ኤሊትስ እዩ ዝምገስ ንሳቶም ብምላእ ህዝቢ ዝስማዕ ፖለቲካዊ መትከላት ስኢኖም ክጥፍሹ ከለዉ ኣብ ውሽጢ ኤርትራ ብዙሓት ካርታታት ንምስኣል ግዜ ኣይወስደሎምን ድሕሪ ናጽነት ነዚ ዝጠቐስናዮ ሕብረተሰባውያታን ናብ ገድሊ ዝተደርዐ መኽሰብን ከም ጸጋ ቈጺሩ ትካላዊ መልክዕ ኣትሒዙ መሊሱ ዘደልድሎ ኣካል ኣይተረኽበን እቲ ኣብ ስልጣን ዘሎ ስርዓት ብጸላም ነቲ ቀደም ገዛእቲ ዝጠዋውቕዎ መላጉም ተናኺፍዎ እዩ
نگله کفالت فیچو حبرت سبام سیلوب من اتصال کفت امون از آلمو متقعت مخنوی نمکبار جهوبا جهات تگارلتی هگراویا گلگلوت پینت انابله گجلا اوی تصاب اتاتی زوتر کابو حالیفو دگفون تقاوم اون جغرافیاو ملک عزلون ممسال سمعیتات زلع علو کفافلتی وستاتات مکبارای قارت ان اکواد دخامور اوی نخونه کمت اخلو عو تایوس خلولو بعسران حدن تريا فرطو بحيلتات مكل خالن استلعا عالم كسخاص هيمانو تاو ملكعات حيدو نتغت اموزو اللو كتور هزباو تسلقي نابكال اسقاتا زبيلو كفاخصو فتينو اي تعوتن عبز حالفة قنبت عسران اربعتن عبقنناس انت ايرترا خلتشان عصر سلستان واشنطن دي سي استاد كلتشح ايرترا ويان دليت فتحي عوود سلاماو سلفي دحر مكيادوم عبا براخ دقفتنا يتسرعات نزرع ايور عرعتان متسننا منستر قدهات وصعي هكدف هاتو عثمان صالح حب قنية ما نقبرا أبكوينو اتو ماب سلاماو سلفزو عالو إتوبيا ويانيهم إلو بحاسوت كمدر كلو ابتا أخيباس ترخبو دقفتو بتاق عيزمو اللو سلو مخنياتون حق أنتو مسلب بوم سلسترا خبا زي كونس بمسرتي سرعات عبا أمرقوم زفت أرقو رسمن النت سلسترا لادو إيو سرعات هكدفن مقابرياتاتون فشلتو ماب كندو مقبال ندقفو من تقاوم امن بزوباتات كو زعوهم في التالوم كا نتنبور بوليتيكاو في اللي توساخ ما ازن زتحز مرزان بوليتيكايو اتزحزن دياسبورا ايرترا بحلف دمادن بتقاومو نزم مرزي بالريزو مورالاو العلنا كتبت ابكن دزم متعطر ابتت ابيبو غناو بوليتيكا كورنعو كحزي كراخر مهلاوي ايو اتوغناو حمام بفلاي ابتنو قلوباو بهريات علم بغرباك عزبن كواسا اللون عدل زرخبه دياسبورا زغن نمخانو يقرم قدم هزبي ارترا كابسالة اتوط بغي صبس لزينا بري كفو اون بغليلو كردو ايخ النيرو لو مجن اتوكونتات زيادة استحلاله كوينو ولو قدم هزبي ارترا كابسالة اتوط بغي صبس لزينا بري كفو اون بغليلو كردو ايخ النيرو لو مجن اتوكونتات زيادة استحلاله كوينو ولو نتوم انا من قستغا ايه انا باتقاوم من قستغا النابلو بمايكروفون حد النت بحيشو خطاف للي زوريلو كل التدخمات وقناتو كلب ملوم كا زيارة نقحات يدليو بوليتيكاور اسمال ذلو من قستي وخون تقاوم من قستي كم زي بلو فليتو نتي كباب بحقوتاتو زورسو لبونا ويكا كومن سنس شلل كيبلو كتنكاق يقبا نايم في اللاي زنبالتات كرا ايو خلوون بزوح ورجا ايرتراو زماتو انقر بقهد مزراب نتنقر مليسو دخون يساورو يخوون زبليو انتخوني سقطاون كابو زين استقام كيهلو ومستو عالي دلي عبزي كانستو بهللو زلنا بقداي وقنز اللعال كتع كابرت عيشة تتلو بقللو نابس معيتاو متهل اخزا من رح مخانيو انا تبدي لنبر بدي لويك آتي آتومي بدللو زبل ساحتي يوزركب عب كمزيز عمسلس معيتاو تقاشا قداينا تنبر بدلوانا يا بلان سلزي كابس أبيبات أمام تازر حق الوزبنة ميزانا ويا تحاحزان ترايو نخل وقنات زر بيح حبارا وهلاو زر رقاقز قصونا هواهو كفت ارزخيل أبوز عايزنا برو اير تراويان بفلا يبهاي مانوز تمركوسنا ناتوم عانكيلات كالليلوم كابتيا ويشتها قرزلو كنتات بزغننا ملكعو بجغتاتات فللي كر ايوخلوو اتي ابز وانزي امونغو معراباوي علمن عرباوي علمن زلو هايمانو تاوي قوقاو تا زلو متفنان زغبرلو مقصال صلوا كم حدا در اخرقحي كوسديخ اليو انتخوني ايرتراويان اسلامنا كريستيانا نزم التحواس بوليتيكان هايمانو تنز حلالخو علماون زباون صلواتات كارت متصوارن مكبارن زحمرتو زبيتاوي اتانا كنغاردو ويقا انسليت كنغبروي غبا ازغن بزربان صبوق دليتن زيكونه معرنتن حدحد مكبارن زن صبارقو غبراو سغومتات بموساديو كسمر زخل هايمانوتون وغنون بزي يغدس ابلعل زخونه زي غاز ورد بدلن طفاتن كمناتنا كحممنا بزعبا مصاي حبرت سبنا زلنا رايون نزفت حو مردات هات زكاتته كخون اللهو كينو زياده متمان كنفطر انتخوينا انتخيلنا يو كبزعبا وصعنان قداينتنان بزعبا قداينتن وصعنا ايتوم كالوت وغناتنا تخرت نغبر يغبا نسنا يغبر زي للي موسى زي ملس سبقا يلن ايناي كيبل مثل ياي وقيدنا
كابزي دخون الناز حلفنا يوفي للي نلعليت وطواي زخونة كاغن اتين فولوتيكا باورا جاون كابابيون كارتان مرأيو بحلفيا وز اي ابزن ابر ايرتراويز اللو مدن دانيو ابزن با 4 لترو ندادي اب كل 9 ساعات كبص حاز خل اوراجاتاتنا ابنت بخلو ما ازن غلابيتكا قريبكا بمايكروسكوب ريحكا بمنيكولر اي وعيلكا انت حدركا انت عايز عينوتو نابوليتيكاو في اللي زمرح نصبرا كركب يقال عيناي كبابيو كابت خال كباب زياده حملاي كوينو عيناي وغن كزياده برشاون تبرخو عيناي كتمايو خي زياده بمعتم مبرحتي ابلچليچو ايرترا بخلا دخي كونتن حميدا مدره بدا خوينا قلملم تبلزلا من كايو كام ماسرت تنحيفو بيت ماسرتي ياب كلو اسور كاب كلو لو گداچو يا خوينو اب سيناي زي اوه اكلاتو زي توگزي وگن كلودو نتي گداينت كوننت بدل فلليك ترخبلو زكا الاي كونن گداچو يا خوينو اب سيناي زي اوه اكلاتو زي توگزي وگن كلودو شاملا ايساياس مبقلون وگنون بزي گدس ومبر إساياس نزده قفات ابتابيتو نزدن كفاخة قوما ديتو يا همبي عين فالالا نيلنا بحابار إدنان تلعيلنا ترايكا يا نرقصات سبر عبكمزيز عمسالي سندلدل زبزحو هواهو دنبتق اهمو مسبزحي واحز من إساياس ناب سدت اتحدش ولدو حدش مدرق خفتون تسفات نبيرولو كابت الوانايتنا بحرنتا وقالسي عبلا لنزنا برن تقادلو حرنتن هزبا وقنبارن بتزا مادنس عموخانو عمد سرعة تقدف بغط تاز وردو كم مخانو متن دمسنا ايتوم كان مقزاة ملكاو سرعة زي تناقفو مزان او كسمع شوها تالو زبل تسبيت بسكيات نايتوم ما بقعدو سدس زواردو زلو من اسايات كحدرو زخ المدنهقات بعابي او كماد ما ساوت اباي من اساين في الليات عدل زيهب قسقاسي تحساس باكولو سلزخ ندن بتق اومو كابتا خيلاوت ايو كبرابرو نايس مرت حيلو كوينو كواسا مستيا وشت ايرتراز ركب حبرتسب مراخ بدلدل كخوون دنا برتسبيت جن زاقي تايس مرن اتز ركابو زن كاساقس نخال اوت كابتا خيلا خقالا قل تسبيت زتا قبرلو من اسي نرقصو وابتا خيلا في اللي ست ايمو عمفتو واتفيقو يركبالو اتز نتق اومو بوغناو بولوتيكا نقفو حدش معبل تقاومو كخوون سوت اوت امن اسي نتي اب دياسپورات صنحو اورا جاوزن بالتات زلو اقول ابباهلا ببسلت كيممه طبيب گوجلا اورا بحاتات كرگاگ صاي خلا ينا بزبلن ودبات كصگا ويكا حقاف طبيات زي بلو محبرات من اسيات امطياس يركب نتي اب دنب تقاومو صنحا هيمانوتن بهرنز مسرتو فلليات دنب تقاومو اورا جاو بچقتاتات وسيخو اگافيحو مالتيو عبز قرب عمتات تاب استفلالي هقرات سدت حيالي محبرات من اسيات تمسريتن وكوانت نبرا مبزحتن مستنا بحورات منقصات امريكا بحادة هقر نهلوان النحرحجن بحادة كامسرع زحانقدات خراخرت محبرات مالت عمبرا اوغن امريكا استمسرته قلوباو منقصقاس ارتراويان من اسيات ايواجي امز بها المحبر كوم اون عم عراباوي امريكا استمسرته بارتراويان من اسيات ملوطي ايواجي زفلت محبرين تتسنبيرن عبز اوانزي EYGM ابت عبد برزيز تخايدم عدزه تمن اسيات حمره سمرت من اسيات ايرتران دحنت هاجر ويكا EYSNS كهون كلو EYCA مسعد خال EYSCs بهالمحبر توهاهيدو اذا بخلت يوم من قصقاسات من اسيات تفصم افناو سمرت صبوق مجمرتا ينيرو انت هنا سلمنتاي نخلت يوم دم بتاتنا بسمرت يمرحوم بنصارو زياده فنات يتوم اتوما بياتاو تقامتو ونز قلاقلو ناب إثيوبيا مخادن زي مخادن لوت بسلام دو بغونات إمسا زولوز ركبوهم قدايات كم فلالي أب أخيباتاتن جروحاتاتن زتك سوكوان تخونو إتقان ديس أغم أب بايتا زفريلو زي كونس أم مدرخ زر رأيلو أخيباتاتن نعدمو إتعادة ناب إرترا تليفون مدوال مسايل كم متقواسا مساسيلو بمقنان إتعادة غاء وزر محبرات تفاتفو عمل لعلم زلوها محبرات من إسيات كم سترنفو أنكو كيل بمجهار بقدردم غازيت او مجلس حر حد عمو ددار تسأميلو مهلا وميو زحالة فقم بيتا واشنطن دي سياب كن معينو مستخايدة بتزامادي نخل وغنات تقاومو زحاق وفي عووتن ابنتاون قداي كم ببقس سمرت كندمو سادو اتحادة بزعبا مكياد قبائب ايتوبيا ناتزاربي
اتخالي عبولنيا كالي كونفرنس ود بلو مخنياتن تايو اتب زي وق عوق بايه بزي وكلتيا ببرا زيت بهاتا حتى زقوما محبر كي سلمن تاي نتحق عاف زينا برقات عمي مسرتقو نخلو من اسات ارتراست امر قبائي بمكيا داب كندز ارمو نايت محبر قبائي خقبرو زدنا زنزلو بهتوم لعلي الناز تقسنا يوم مخنياتات من اسات ارتراب حدا معدق على ستة ارنفوم نود كتملكاو سرعة قدف قدام نت بمسرع كامن تافزع عقت مخنياتاي محلومن انتخوني كاب نايتوم كنمي ام صنحو تقاوم تودبات بزي سنف متن هاگر او ربحا كامت امات سبيب قجل او ربحاتا تا مكوماتا بزد هابا وددر تتسميدو مهلاو ميو حالي خوام زلو بزد اما زوم كلتا محبرات من اسيات اشم بايدو كالوت من اسيات كسمرو نرقصوم ون كابتناي ممققال حدقاتا تايد حنون هزباو قنبار وغنا ودب منبارو نغلق فالحبرة تسبنا علاما يقبر كمزنا برز انحوم سنس انتان ورند دامق زانتاتات مسمعومون مليسو وادنا غير وميو اتسرعات قدف باكال درس حلو مزمزان عمس انسكياتن كم ايرتراويان من اسيات بحد النت كم كتووك عدموم زقبا اخو المخنيات قريب اللوم كنسو بزانتات سمعوونا يسالة ساربعا عمتات تسعميتات نهو غناوي بولوتيكا شوهات كخفت اللوم مرأيكا يتحساسب نقرأ من قدنا كنتقصو إسايا سلطان مبحات دخامات والكسبات يخونقو جلتات النامزمزي والكاوي متسابيبوتاتو نمسغاري تقاملو نيرو كخووني خيل انتخوني فللي بهايمانو تخون باوراجا كم بهالي عبهزباو قمباراي نبرن بنتسارو بهايمانو تكون باوراجا عويل كامزراب نوري يوزنبري باوراجا وي هايمانو تكزارب زسمع سب بفللاي زربو واباخيبان تبسيحو كم نورام وغناوي فلالايين كف نتنت لوني كالا جدا حكي مستهز بناب سفيح سدرابي تاوي زمدنا تاستا مسرتي اتاو حبرت السب مخانو اتي ياب سوراز تفتر بهلاوك ايدي تروفت اباني روك بهالي كال جدا حكي مستهز بناب سفيح سدرابي تاوي زمدنا تاستا مسرتي اتاو حبرت السب مخانو اتي ياب سوراز تفتر بهلاوك ايدي تروفت اباني روو هزباو قنبار زحمن تخوينو بفلالاي بحرياتو زي كوني أبل عليهاتاو زمدناتات حبرتا سبناز قبروز نبرا حلوف تغطي وكوون زلوو مخنياتو بتقزيتي أب حبرتا سبنا عدي كبابي أو راجا هايمانوت كحتت كلو بحلاون تزي كوينو بولوتيكا وترقوم أي وهابوني نيرو يخون انبر اتي أبسو ساتات صورا ارتراز فتنو بزبنة كفلتات زفلت وغناوية ودادبان شعو قنون زنبرينا هايمانوتون وغنن ألو تاو فلليات زفترو بحرار كم اوان كم مبزحت امنايت موائل تحرنتاو من كسقاسات اتزغطلو زنبري ماركسيدن يناوسنا حساب زغدفلو تلوا نتو تروف كايديا من معبال اجام نيروو كخووني خيل عدو الدب ويسلفي كاتسال نتون من رققات بولوتيكاو بحلو نابزغط تلوا لدونا يمسققار تعرو ككايد بحريا ويئيو تبايو بقللو نمللاي مزد اللغاة مسع ولدو ويقولعو ابز خسكسلو عصوات بيت مرتات فلسفناوي ملكتاتو حساس مبال نمردات هاي حجز ابتي بيت مرصورا زفلت اسباو غنبار من اسياتن قلعن خسكسلو زنبره بوتان تتملكتنا انا ابنت ابو هايمانوتاوي بهراوي اوراجاو فلليات زنبره عرت كابنايت ودب زغنن خويني خاطرخبو اتومنا حبرت سبناياتاو فلليات كيسرصوم نابت ودب ستصنبرو من اسيات بتنا بحد الناس ذا تكوري بولوتيكا و بهل زيادة كم تتسألو رؤي أسر نيرو تولد عدوم هايمانو توم بيهيروم أو راجوهم بزي قدس كم إرتراويان يوم دفالتو نيروم إذ مالت إسايا سيخون كالو تاب صفحتات حلاف الناس ذا نبرو مراحت هزباو قنبار نياتاو في الليات إرتران بولوتيكا و ربحاتات فتسيوم وما يتقاملو نيروم ملكازا محلا يكونن إذ تولد عدي هايمانوت بهير زو تحزتو أورنيك ويمزقب تقادالاي أب إيدو مينيرو شعو لمود كمزنبري بسم قدامي تسألاقين معمات تمخنيو اللن مستيراون نتن زي قلوس النتن زو ترات مسارحي سلزنبرا نمزقب تقادالاي ربحان اي تقال سبزر رقاقص حلاف النتاو من قدر يوم زدقو ملو نيروم ويسلتانو نمو حاسي مزمزو نيروم كاب إساياسن مسارحتون تزاز زقبلون زفتسمون زنبوري اوم كمسكرو زخقلو اتحاحزقهم وغناو زنبالن تنيروو نابتحافاش تقادلايا مسراتو اي تعوتون عدن اوراجان ترسيعو هايمانو تاوف لليات تحيس كام مرعاون متسمادون ونتبسيحو نيرو حجيقن اوراجا
አብ ክራይተሪያ መውስቦ ውን ክትጽብጽብ ጀሚራ ከምዘላ ንሰማ ዓለና ስለዚ ነዚ ኣብዚ እዋን ዚ ዝኸፍአ መልክዕ ዝሕዝ ዘሎ ፍልሊ ዘካፍል መማቐል ትዕዳ ኣለና ኢልና ናብ ታሪክ ቁሊሕ ብምባል ክንደዓዓስ ክንፍትን የብልናን ምዝ ተኣሳሲሩ ዝጥቀስ ሓደ ካልእ ርኡይ ጸገም ደንበ ተቃውሞ ልክዕ ከምቲ ህግደፍን ደገፍቱን ምንጪ ኩሉ ጸገማቶም ወያነን ኣሜሪካን ምዃኖም ዝገልጹ ኣብ ደንበ ተቃውሞ ዘሎ ፍልልያት ህግደፍ ዝፈጠሮን ዘካወሶን ምዃኑ ዝደጋግምዎ መምኽኔታ እዩ ኣብ ክንዲ ህግደፍ ክኾንዎ ዝደልዮም ዝኾኑ ግን ስለምንታይ ንሶም ዝደልይዎ ዘይኮኑ ህግደፍ ፈላልዩ ከዳኽሞ ምድላዩ ባህርያዊ እዩ ስለምንታይ ሓደ ኮይኖም ንውዲቱ ዘየፍሽልዎ ብፍልልያቶም ክረብሕ ክፍትን ከሎ ብስምረት ዘየጥቅዕዎ እቲ ቐንዲ ጠንቂ ፍልልያቶም ብመንገዲ ስልጣን ጸቢብ ረብሓ ንምርካብ ዝገብርዎ ሕድሕዳዊ ውድድር እዩ ህግደፍ ከዓ በቲ ነቓዕቲ እዩ ዝኣትዎም ወገናዊ ፖለቲካ ክጽየነሉ ዝግባእ ምኽንያት እምበኣር ከምቲ ያብ መእተዊ ናይ ዝንኡስ ኣርእስቲ ኣስፋ ሓቢልና ዝገለጽናዮ ኣብ ፍልልያት ዘድህብ ምጽውዋር ዘይብሉ ንኻልኦት ዘቋናጽብ ዕብለላ ዘተባብዕ ጸቢብ ረብሓታት ዘቐድም ኣብ መወዳእታ ኸዓ ናብ ግጭት ዘምርሕ ምዃኑ እዩ ሰብ ብዓዲ ከባቢ ኣውራጃ ተኣኻኺቡ ዕቁብ ማሕበራዊ ምትእኻብን ተገብረ ኣብ ቤተ ክርስቲያን ጸልዩ ኣብ መስጊድ ሳላት ገይሩ እምነቱን ተብጽሐ ናቲ ጉዳይ እዩ ንሃገር ኣብ ዝምልከት ፖለቲካዊ ምንቅስቓስ ሰልፊ ይኹን ውድብ ግን ሰባት ኣብ ግዝኣተ ሕጊ ፍትሒ ማዕርነት ሰብኣዊ መሰላት ሰብኣዊ ሓርነት ዝኣመሰሉ ዲሞክራስያዊ መትከላት ብዘለዎም መርገጽን ረኣይን እዮም ክራኸቡን ክፈላለዩን ዘለዎም ብሃይማኖት ብብሄር ብኣውራጃ ተወዲቡ ፖለቲካዊ ስልጣን ዘናዲ ጉጅለ ሃገራዊ ራእይ ክህልዎ ኣይክእልን እዩ ነቲ ዝተመስረተሉ ሃይማኖት ብሄር ኣውራጃ እምበር ሃገር ልኸ ኣገልግሎት ክህብ ኣይደልን ኣይክእልን እውን ስለ ዝኾነ ኣብቲ ካልእ ወገን ናይ ስጋኣት መንፈስ ፈጢሩ ምትፍናን ከስዕብ ኣብ መወዳእታ ሕድሕዳዊ ግጭት ከምጽእ ባህርያዊ እዩ ኣብዚ እዋን እዚ ኣብ ግብፂ ተኸሲቱ ዘሎ ምትፍናን ወገናዊ ፖለቲካ ዝኸተሎ ሳዕብን እዩ ኣብታ 900ታዊት እስላማዊ እምነት ዘለዋ ግብፂ 80 ዓመት ዝዕድሚኡ እስላማዊ ውድብ ህዝባዊ ተቃውሞ ኣጋጢምዎ ኣብ ዓመቱ ካብ ስልጣን ምእላዩ ከዓ ነቶም ኣብታ ዝሰፍሐ ብዙሕነት ዘለዋ ኤርትራ ብኩሉ መልክዓቱ ወገናዊ ፖለቲካ ከሰላስሉ ዝህቅኑ ባእታታት ኣብ ቅድሚኦም ፍሽለት ጥራይ ከም ዝፀንሖም ብኣግእዋ ዝተምህሮ ክረኽቡ ይግባእ ግብፃውያን ግን ወገናዊ ፖለቲካ ኣብ ዝመዋልዚ ከምዘይሰርሕ ጥራይ ኣይኮኑን ዘስተምህሩና ንሳቶም ኣብ ክልተ ዓመት ክልተ ሰውራታት ከካይዱ ከለዉ ንኤርትራውያን ሓደ ሰውራ ዝጨነቐና ምኽንያት ጸላኢና ሓደ ኢሳያስን ምልካዊ ስርዓቱን ክንሱ ሓድነት ኣረጋጊፅና ኣብ ክንዲ ንምክቶ ክንዲ መቓልስቲ መጻብእቲ ኮይና ኣብ ሕድሕድ ምትፍናንን ቁርቁስን ምጽማድና እዩ ነቲ ኢሳያስ ከም ናይ መወዳእታ ድፍዑ ዝሓረዮ ፍልልና ቀዳማይ ድፋዕና ጌርና ክንዲ መድሕን ህዝብን ሃገርን ምርኩስ ናይ ትምልካዊ ስርዓት ኮይና ምህላውና ዓብ ኽሳራ እዩ ስርዓት ህግደፍ ኣብቲ ዝለዓለ ጥርዚ ውልቀ መላኽነት ተሰቒሉ ዓማፂ ባህርያቱ ብርሑቕን ቀረባን ብቕሉዕ ተራእዩ እዩ መሰል ግሂሱ ሰብ ኣሳዲዱ ሕጊ ጥሒሱ ስልጣን ብሒቱ ኣሲሩ ቀቲሉ ከምቲ ስጋ ካብ ዓፅሚ ሰባ ካብ መሬት ፈላልዩ ንኤርትራ ሃገርና ኣማሲንዋ እዩ ንዅሉ እቲ ውልቀ መልእኽቲ ዝገብርዎ ፈጺምዎ እቲ ንዅሎም ውልቀ መልእኽቲ ዝበጽሖም ውድቀት ጥራእዩ ተሪፍዎ ዘሎ ነዛ ዕጫ እዚኣ ንምሽካዕ ከዓ ነታ ባዕሉ ዝተኸላላይት ሃወስ ዲክታተርነት ብኽሻ ሸፊኑ መኣዝን ዝቐየረ መሲሉ ንህዝቢ ኤርትራን ዓለምን ንምድንጋር ክጣበብ ይረአ ኣብ ውልቀ ምልካዊ ትልምዋት ኪሉ ኽንሱ መልሓሱ ክቕይር ይስማዕ ኣሎ ገለ ኣብነታት ንምጥቃስ ትግባረ ቋም ንዝሓተቱ ኣብ ትሕቲ መሬት ሓይሩ ነቲ ሰነድ ንገዛእ ርእሱ ማዕረ ማዕሪኦም ኣብ ከብሒ ዓጺኡ ብዛዕባ ቋም ምዝራባ ነዊልዎ ጸኒሑ ክንሱ ክልተ ኣፍኮ ተተግቢር እዩ ምርጫ ጥራእዩ ተሪፉና ይብል ኣሎ
نحامشت عمتات مملاتان زانتا سكيات ارتراويان ابسيناي حانساب كمتوطواي كخدو حانساب كا نسدتن پاساجون امساسيلو كباج ولو خمزي صنحي اتماعات اشحات ارتراويان من اسيات بلعو تهانو مسودئي مرمراخ كايدولو اللوو إلو كمات عدق اسمع نسومال متهالا لغيت ايتوبيان امريكان بمقبار نتقوام تفدرالاو منقست سومال بسوارن ميديان نادقفه خصابا صنحو بسنكو احقراو اقداب زبانو تسعينو خلو غناوين كستاتو كي تزازمي نفدرالاو منقست سومال كو بوقع فليتنا يوئنا انا بلكو وارا زي ركب بتاعتي تاعتي مس ايتوبيان امريكان كتعرق مس شمقل تحشوخشوخي بالكمزلو زداغا قمس انسنتاونا اللو تاهم تحيلتات دليت لوت اي بحفشاقن نتا كتوكوسو قريبازا لا بالنكينا ببقروب النامفسن متصناح ايسايا زخطولو زلو متالل ميلا فتي قوم نمبدهو زخلو مستراقق استراتيجي بمقياس داق ممودداب جيروم ابكندز مكتوو ابفلالاي بولوتيكا تصميدوم انفيجني خونوولو اب كمزنات نازا امسلي دخمتات اب سلطان زلو سرعات اب وانونا بحيليك قيرو زيكل تقاومون هزبن بنصارو دخامات تقاومتون هزبن نايم ممزماز كئلز زلو سرعات زقات املو هاقر فتحي باقو كتركباي تخئلن اتحبرة تسبون وزعو بقليلو وايبلنيو ازيز فتقرو هواهو تسفا مقراص انمسل شاونكا عدمام الكاو سرعات كنا وحي خئل حدن خمزة أمسالة دخام تقاومتون حبرة سبون بتباب استعواتلو نايك أربع أبنت روبرت مقابئيو ندخامات نايتي كنسلو زي كالة تقاوميو مورغان شانغراي مزميزو نغزيو مقدف سلطان بمجناو كابتي تقاركيرو لوزنا بره كورناع بمسلاق نتي كملتو قريبو زنا بره كساب عد ملك كعزبها قو سلطان أسمير وولو اب ارتراون ازب عليمان مان كيف قدو اخيباتات النازورو زنببو وزلو ساعتات الوسط نايقوام حتتاتات تاقوا زي بلو شنكولل نتنا إساس طموح زد تعاعم مدهل اللي تباب مبر نباه قزد بي ارتران فتحن قزعات حقن زربا حيكونن نا إساس قوام حنت مسمريا بزي سلطان هوا تاير رأننيو كنترات زفر مني اللن اب ارترا نسالس اربع عامتات مريج آي ككايدنيو اتب المسمر بعين إساياس نا إرترا حقي نسواب سلطان زنبرلو بولوتيكا وكون نتمعك أبيو وغناوي بولوتيكا كمزي واتس غم جيمنا هزبنا تيزبلو هاقراو منكسقاس دو قوهاهر استراتيجي بمحنسات بسمور هزباو تقاومو فيتنا فيت كساب زي قط أمنايو خاا نزانا إساياس مسمر سيرنا نتان هزبي إرترا تحابي أتو زلا حقي كنوطا كتس أقمن نايو ملكي فرس Heggingas.
بدم قبي بلا بدكم بلوتو بلاكم ما مودق بديكم تروسو تاريخ عبي حدكوكم سرقت لبوسو كما عالكا سهلي قدملو مس ورجا وحليلي اتبه كانيري مسها وعيله خنسي كله خنقرني ولا تاتقرنيا تاليان كويناتني وا إذا قرما عسني يروني انت لومي سهلا بإلو مكرا يزاربن اللو قديدو هاي ويلو مس كنبراري هم تيل كالو خط عموري ناي تانزانيا بسرات تسفا زهبوري وا دهانلو عركي مهانزل نا ارتراخ اللكاز وزل نقر تايت رخبر تانزانيا ززل تونزي عزبل افينتا هايانا إليو حقز قدا زي تبلني إذا كواخي إليو أغنى عزعاركي ويلي أغودي خابت إحكا مهنزل قليل كان السخاخ أبتنقل دا معالت بيدو أخيلو باللومبر هاي اسكبل بام هيدو يبل كخان ملقت حدش عامت النات تصبخو سخران بيدو مسرأخو كندون كندان كمزا حنخكو بقدو مخا قزيتي هاندي نتي بي اري بزي كامت عام عدنا عري قرعاتكا قريف كان هاي قدبون معدون ما اري حاسوت كابت بزيح زي تباهلي كعي بيادو يبول كوهان كنعي لي لومي عبت خريستيان عرفيدي كمهلل عملاق تسمعو ناي بيئدو بدل كملس كلخون اقرى من قدي الي يبلل كان عبسن بتو حبتي انتا تاديش زبلوا فلو يبلحاتا اقمت تبلان اقر كمزلاتا اي كمنا عدنان فلو يمقارتا كاب كل يبلان ابوي حتتا اتم مريض زقم طلو بحاسوت بعبتا اتدربا كوين ايليو عيني استدريرو حقو سانبعو بسرات را اخو الكاب تونيزيا همس ابلا توزينا اراريا كماين كما خان دسانا ياز مرورو هزبي كفالما بصرقيا بامنخ مكت نزا عتقا واردية نقسنت كفرس كمنزعو سديا بحرخ الساقرو نسعوديا عيني رئيا هبزا عدنا خوينن كاتسمعني نقدام كوتس قرب تريفني أكار أنا يو حبن قياه أبيت أبيت زبل ناي وطعت أبيا أنت سهلي ورن تاي وريدنا إقرنا لميسو تأسيرو إدنا بيدو أبرسنا تسقلو أبعاتنا بسيحو خلو دمنا حنكو خبلو كي حنخيب لنا قعسوهما يتقملو زرغن يقوم المبلات عملو ورن تافو ستونزيا كميا تركبو نبيدو ليكونة تنتدليو بعانتبو إذا قفلت أكام هنزل منو مولو خابو زغدده مسكارو دو يكون انزتولده سيطانو غبيلو مسووده عبتن سديتاتو انتخدده انتا عدالوو حتي ازلمده نابسانا خابل اللمبر مسار زعبده زبرقه صحينا زنگسونو قسنان نابل كادو الليل كايو لبونا ود ايته صحي سمون تموقو كاين بر نانده ده كادو بسقطاين بر نقسقا هزبن تقواسيه اندالو زمرق بست بسيه سمع عمو ما هنزل بيدو انتاي زي قبره بيدو نزا اسرو ملعال قمتي خوون انبار حراي قبره بيدو نزا باررو ساقيب انبار كاب عدو زي لقمو انتاي نبرو بيدو نزا قطرو نبسو حليفو انبار بيدو دا عما كان حربين ناتاد دو خي كونن زي قبره اكانا بيدو نزا مررو ولا ميتو خلو عدو خي ملساز محلو قالاتو كلنا ابنو زازيز اسفرو حدران زبالي ريسو خنك قاتلو مسكيناي ترايلنا شلل الكابنو بلو انتاي نمرا لنا حلنا زخولو بيدو اي قدادو دعا مفتتو قيلان ترخيبو تفتفتو فانترتر كيبلنا بكبدو زاتو مع سمو يتقب سقاسب منشيتو مو يقرم كوايو انتا زمتون زيا سنبر حادة سبنا ديديو ما بهاقر بهاقرو بارع زاقلو نصحنا مليسوم معد السادادو حقها بيدي كونن حلنا نايو عبيدو تاي قد خا هجوخا مهانزل عركي دانقان قلت منسي قدم تليموو ملحاسن اذن انترايو تريفوو لقوتا حاسوتو انت فرشيحنايو مسارع حاسوتو انت بتيننايو حدنت ملحانتي انت تسجدو وقني وقنكا محبوس بيدو فللي تريفو كحدت انت تخحيدو انتايمو تريفو
حيل هزبي معبليو تانك ذي كلكلو محباري زاد اللي يارهو مسدبالو هنتيل نايو همتمن علاقة كابس اللعن العلي اي حتى تني واقا انكو عدقان بيدو فلتنا يو قدو مبر اثيلنا يدقيم لبنا فريدو هانت معالت الله تبسر مخادو اتفانيكم بسميت عبادي ما يتبدي اتفينا شبابي وقلع الكور شدي ايجاب جوي سن سميت وطن للحزي فايش تنتو قنادل شان منتو للتركي فنتيت فتايت ترسى حقصني سفلال مال ونواي للداور ما تلقى اسكن ثلال وطل حاق الكريتو كيف حمق وكي حال امانتكم مدركم فاش حبا وجمال ومال بدا من قبي بلعبتكم بلوسو بناكم ما مودق بديكم تروسو تاريخ عبي حدكوكم مسرقو تلبوسو اتفانيكم بسميت عبايدي ما يتبدي اتفينا شبابي وقلع الكور شدي ايجاب جوي سن سميت وطن للحزي فايش تنتو قنادل شان انتو للتركي فنتيت فتايت ترسى حقصني السفلال مال ونواي للداور ما تلقى اسكن ثلال وطل حاق الكريتو كيف حمق وكي حال امانتكم مدركم فاش حبا وجمال زبن الكرم بيت كويلو زيتو
ሰናዩ ክብራት ተኸታተልቲ ናይ ሎም መደምና ኣብዚ ደምዲምና ኣለና ኣብዚ ስዕብ ክሳብ ንራኸብ ሰላም ቀኒዩ።